وت واری آئی ہے زکریا پیغمبر دی۔ سورہ مریم وچ اللہ نے قصہ بیان فرمایا۔ اللہ فرمیندے، وال سفید ہو ڳئن، ہݙیاں کمزور ہو ڳئن، بیوی ٻڈھڑی تھی ڳئی ہے، سر کمبدا پئے، 100 سال کے زیادہ عمر ہو ڳئی ہے۔ وت وی اللہ کریم کے پتر کھڑا منگدے تے آہدا کیا کھڑے؟ ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادی ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکن بدعائک رب شقیا۔ اللہ کریم نے فرمایا، زکریا پیغمبر نے میرے کے پتر منگے، ٻڈھیپے چ کو پتر کہیں عطا فرمائے؟ سجدہ اوندے اڳوں کریندے جیڑھا ہر شے دا خالق ہووے۔ اے ڳالھ سمجھ آ ڳئی ہے؟ ناراض تاں نہیں ویندے ٻیٹھے؟ ناراض تاں نہیں ویندے ٻیٹھے؟ جیڑھا کجھ بݨا نہیں سڳدا، اوندے اڳوں کیویں جھکوں؟ میکوں جھکا ݙکھاؤ۔ جیڑھا ہک مرچ ہی نہ بݨا سڳے، ہک ککھ ہی نہ بݨا سڳے، جیڑھا میݙے گھر دی کنی دا سالن ہی نہ ݙے سڳے، جیڑھا میݙی اکھ ہی نہ بݨا سڳے۔ خود آپ حضرت ہوݨی 4 نمبر دی عینک لائی ٻیٹھن، نظر کے کمزور ہن، تاں میکوں آہدے ہو، ایندی ہک ڳالھ، ہک ٹک اے، مر تاں سڳداں میں میاں، اللہ دا در چھوڑ کے ایکوں تاں مشکل کشا نمی بݨا سڳدا۔ عقیدے ٹھیک کرو، رب دے سامݨے جھکݨ دی عادت بݨاؤ، اللہ ساری کائنات کوں تہاݙے سامݨے جھکا ݙیسی۔ اللہ تہاݙے سارے مسئلے، جے تک در در تے جھکسو ودے، اللہ وت ذلت دی زندگی ݙیسی۔ اگر تساں ہکے در دے اڳوں جھکݨ دی عادت چا بݨاؤ، اللہ سارے مسئلے حل کر ݙیسی۔ کریسی کہ نہ کریسی؟ ٻولو ہاں بھلا، خالق کون ہے؟ پیدا کرݨ والا کون ہے؟ او اندھا بݨاوے، چنجھا بݨاوے، منڈھا بݨاوے، ٹنڈا بݨاوے، لولھا بݨاوے، لنگڑا بݨاوے، او ݙورا بݨاوے، گونگا بݨاوے، کاݨا بݨاوے، صحت مند بݨاوے، سوہݨا بݨاوے، کوجھا بݨاوے، وݙا بݨاوے، چھوٹا بݨاوے، او بݨا سڳدے یا نہیں بݨا سڳدا؟ کون بݨا سڳدے؟ ٻولو، ٻولو۔ او چاہوے تے چار چار ہتھ لا سڳدے، چاہوے تے چار چار پیر لا سڳدے۔ میاں، تساں سویرے آکھاہے علاقے دے ہک ہک بندے کوں، خاص کر انہاں رشتہ داریں کوں، جیڑھے غیراں دیاں مٹیاں چٹیندن تے غیراں دے آستانے آباد کریندن تے مسیتاں ویران کریندن تے غیراں کوں ہر شے سمجھدن تے اللہ دا درجہ ݙیندن تے خدا دا درجہ ݙیندن۔ انہاں کوں ونڄ کے آکھاہے، وے میاں، سجدہ تے اوندے کولوں کریندے۔ رات اساں سݨیے، اہل حدیثیں دے مولوی آئے ودے ہن، انہاں تاں قرآن پڑھ پڑھ کے سݨائے، سجدہ اوندے اڳوں کریندے جیڑھا خالق ہووے، سجدہ اوندے اڳوں کریندے جیڑھا پیدا کر ڄاݨدا ہووے، جھکیندا اوندے اڳوں ہے جیڑھا کائنات دے ذرے ذرے کوں بݨاوے۔ تے ݙسو ہاں بھلا، ذرہ ذرہ بݨاوݨ والا کون ہے؟ اچا جواب ݙیو۔ تقریر میں جاں ہݨ شروع کرݨی ہے انشاءاللہ۔ ݙسو ہاں بھلا، سجدہ کیندے اڳوں کریندے؟ ہݨ ݙسو، داتا علی ہجویری دے اڳوں سجدہ کرݨا چاہیدا ہے؟ کیوں؟ کیونکہ او پیدا، ٻولو، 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 ݙردے کیوں ٻیٹھے ہو؟ ٻولو۔ پیر عبدالقادر جیلانی دے اڳوں سجدہ، ٻولو۔ تہاݙے کہیں علاقے دے حضرت دے اڳوں سجدہ، کہیں دے اڳوں سجدہ، جھکیندا کہیں دے اڳوں؟ گھر والی کوں بیٹا نہ تھیوے، 4، 5 سال دے بعد کہیں حضرت دی دربار تے نو راتاں نہیں ٹکاوݨیاں۔ کیونکہ ٻال کون ݙیندے؟ ٻولو۔ عزت نال کھلواڑ نہیں کرݨا، غیرت دے جنازے نہیں کڈھݨے۔ نو راتیں کیا، 9 سیکنڈ نسے نیوݨ تے تیار۔ بھاویں ٻڈھیپا آ ونڄے تے بھاویں متڑ تے بے اولاد تھیندے مردے مر ونڄوں، اے نظریہ ضرور ہے کہ اولاداں کوں پیدا کرݨ والا اللہ ہے، جے کرے تے سبحان اللہ، جے نہ کرے تاں وی الحمدللہ۔ اللہ دے علاوہ کائنات وچ کوئی وݙا چھوٹا، ٻال تاں دور دی ڳالھ ہے، ٻال دا ہک وال وی پیدا کر سڳدا نہیں، کر سڳدا۔ سجدہ کیندے اڳوں کریندے جیڑھا؟ تساں جواب ݙیو تاں ہاں ٹھرے۔ میں اپݨی کوئی ڳالھ نہیں کیتی، قرآن دیاں آیتاں پڑھیے میں۔ سجدہ اوندے اڳوں کریندے جیڑھا، ٻولو چاچا، سارے الا پوو۔ بل تاں نہیں آندا تہاݙے علاقے چلاوݨ دا۔ جیڑھا تے ساکوں پیدا کرݨ والا کون ہے؟ جانور بݨا ݙیوے ہا، گݙا بݨا ݙیوے ہا، تاں کون ہا اوندے کے پچھݨ والا؟ واہ وے میݙا اللہ، تیں ساکوں انسان بݨائے۔ فتبارک اللہ احسن الخالقین۔ العالمین۔ اللہ فرمیندے، تہاݙیاں شکلاں میں بݨائن۔ اڳلی ڳالھ سݨی ذرا، بات لمبی نہ تھی ونڄے۔ میں بھرا دا پیغام اپݨے پلے پا تے میں بات مکاواں۔ سجدہ اوندے اڳوں کریندے جیڑھا ہر شے دا خالق ہووے۔ اپݨے اپݨے ہر ہر بچے کوں اے عقیدہ سمجھا ݙیو۔ تے اڳلی ڳالھ سݨی ذرا، سجدہ اوندے اڳوں کریندے جیڑھا رازق ہووے۔ جیڑھا، چاچے بڑی سوہݨی ڳالھ کیتی ہے، جیڑھا رزق ݙیوݨ والا ہووے، جیڑھا، اے جیڑھا سویر شام ٹکر نغن روزی روٹی کھاندے ہیں، ݙیوݨ والا کون ہے؟ متاں کوئی ٻیا ݙیندا ہووے، متاں حضرت ہوݨی برکت نال روزی ملدا پیا ہووے، سائیں ہوݨی دی کرم نوازی ہے، ہر شے درے۔ ایویں ہے بھلا، بھئی ایویں ہے بھلا۔ سائیں ہوݨی دی کرم نوازی ہر شے دا درے۔ اچھا، نوکری والا ہیں جی، دوستیں دی کرم نوازی ہے، نوکری ہے۔ اچھا، روزی، سائیں ہوݨی دی کرم نوازی ہے، روزی ہے۔ اچھا، تے پتر بیمار ہے، سݨے سے اوندا بس آکھیسی اللہ دی مرضی۔ جیڑھا بیمار تھی ڳئے اللہ دی مرضی، جیڑھا روزی مل ڳیا آکھیسی سائیں دی کرم نوازی ہے۔ نہ، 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 نہ۔ روزی ݙیوݨ والا کون ہے؟ ٻولو، ٻولو۔ روزی ݙیوݨ والا کون ہے؟ قرآن سݨنا چاہندے ہو، ہتھ کھڑا کرو۔ اڄ صرف قرآن سݨاوݨے تہاکوں۔ میں قرآن پڑھدا، جیڑھے ویلے آیت مکاواں، تساں اینجھی سبحان اللہ آکھݨی ہے نا، کم از کم تہاݙی جلال پور تک سبحان اللہ ونڄے۔ تے میں سمجھساں جے نہیں آکھی، سمجھو اوکوں اڄاں تک سمجھ نہیں آئی۔ ٹھیک ہے نا سئیں؟ اے جیلے اکھا ہے اوں ویلے ذرا بریکاں شریکاں لائے در ٹھیک کر ٻہو۔ جیڑھے ویلے میں آیت مکاواں، خیال کرائے ذرا۔ سجدہ اوندے اڳوں کریندے جیڑھا خالق ہووے تے جیڑھا رازق ہووے۔ خالق ہووے تے جیڑھا، ایہو مسئلہ ہی پکاؤ۔ جیڑھا تہاکوں آکھے آؤ ڄلو ہک حضرت دا جیڑھا نا، اوکوں نا چھڑا چولا سنگھاوݨے بس۔ جیڑھا تہاکوں آکھے نا بھئی حضرت ہوݨی کیا سنگھدن، تے تہاݙے پاسے کون کیا سنگھدے؟ ہݨ میں چلو وٹ نہیں کڈھدا۔ حضرت ہوݨی چولا، میکوں ہک میݙے اپݨے رشتہ دار ہن ایہو جئے، میکوں آکھݨ لڳن حضرت ہوݨی چولا سنگھدن تے ہر شے ݙسیندن۔ میں کہیا حضرت ہوݨی کوں جتی دا پولا سنگھواؤ، اے ہر شے ݙسن۔ اساں آہدے ہیں سجدہ اوندے اڳوں کرو جیڑھا سنگھݨ دے بغیر مسئلے حل کر ڄاݨدا ہے۔ کیا خیال ہے؟ جیکوں ضرورت نہیں پوندی چولے سنگھݨ دی۔ اللہ کریم فرمیندے، روزی تہاکوں میں ݙینداں، جھکدے غیراں دے اڳے ہو، تہاکوں شرم نہیں آندی، تہاݙا ضمیر تہاکوں ملام نہیں کریندا۔ ٹکر میں ݙینداں تے تساں گیت کہیں ٻئے دے ڳاندے ہو۔ اللہ پاک کون ہے روزی دا مالک؟ اللہ فرمیندے، میرا قرآن پڑھو آ، تہاکوں پتہ لڳے آ، تہاکوں روزی ݙیوݨ والا کون ہے؟ جی اللہ کون ہے؟ اللہ کریم فرمیندے، واللہ یرزق من یشاء بغیر حساب۔ اے بغیر حساب دے روزی ݙیوݨ والا کون ہے؟ روزی گودا ݙیوے تنخواہ تے سݙو تساں گودے کہیں ٻئے کوں، تے گودا تہاکوں تنخواہ ݙیسی؟ جتی دا پولا نہ لا گھنسی؟ تو اسی گودا میں آں تنخواہ ݙیندا، میں تاں گودا سݙیندی ٻئے کوں، کیا خیال ہے؟ ایویں تھیندا نہیں تھیندا؟ روزی ݙیوݨ والا کون ہے؟ کون ہے؟ گیت ڳاندے ہو کہیں ٻئے دے، آہدے ہو یہ سب کرم ہے تمہارا، اے تہاݙے در دے اڳوں جھکݨ دا کمال ہے۔ اڄ ہر شے درے، میݙی دکان دی دیوار تے لڳے ہوئے تعویذ دی برکت ہے، اڄ میݙے روزی اچ برکت ہے۔ ارے سائیں ہوݨی دا پھیرا پوایا ہوویں، اڄ میݙی فصل اچ بہار ہے۔ ارے سائیں ہوݨی دا گھر دی حویلی اچ پھیرا پوائم، اے سائیں ہوݨی آئن تاں پھوکے ݙیندے رہ ڳئن تے برکت پئے ڳئی ہے۔ اللہ دی قسم چا کے آہداں، برکت سائیں ہوݨی اچ نہیں، روزی ݙیوݨ والے سائیں نہیں۔ روزی ݙیوݨ والا کون ہے؟ اللہ کریم فرمیندے، وما من دابة فی الارض الا علی اللہ رزقها۔ زمین تے جتنا جاندار چیزاں ہن، انہیں دا روزی میں اللہ دے ذمے، الا علی اللہ۔ رب دے قرآن دا تریجا مقام، اللہ فرمیندے، وفی السماء رزقکم وما توعدون۔ تہاݙا رزق آسماناں دے وچ ہے۔ رب دے قرآن دا ٻیا مقام ہے، نحن نرزقکم وإیاہم، نحن نرزقہم وإیاکم۔ تہاکوں وی روزی میں ݙینا، تہاݙے ٻالیں ٻچیں کوں وی میں ݙینا۔ رب دے قرآن دا ٻیا مقام ہے، مما رزقناکم۔ ٻئے مقام تے اللہ نے فرمایا، ومما رزقناہم۔ تہاݙے پیو ݙاݙے دا روزی وی میݙے ذمے تے تہاݙا وی روزی میݙے ذمے۔ رب نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمایا، تساں جو غیراں دے اڳوں سجدے کریندے ہو، میݙا پیغمبر، اے آہدن لات ہر شے کریندے، اے آہدن منات ہر شے کریندے، اے آہدن عزیٰ ہر شے کریندے۔ اللہ دے اوئے پاکستانیو، تساں آہدے ہو لاہور والا علی ہجویری ہر شے کریندے، تساں آہدے ہو کوٹ مٹھݨ والی سرکار ہر شے کریندی ہے۔ اللہ دے، تساں آہدے ہو تہاݙے علاقے دا گدی نشین ہر شے کریندے۔ اللہ کریم نے فرمایا، اچھا اے ݙسو، من یرزقکم من السماء والارض امن یملک السمع والابصار ومن یخرج الحی من المیت ویخرج المیت من الحی ومن یدبر الامر فسیقولون اللہ فقل افلا تتقون۔ اڳوں اللہ نے کیا فرمایا؟ اے جیڑھا دنیا دے تدبیری کم ڄاݨدا ہے، کون ہے؟ اے جیڑھا تہاݙے کنیں دا مالک ہے، اکھاں دا مالک ہے، کون ہے؟ جیڑھا زندے وچوں مردہ کڈھدے، مردے وچوں زندہ کڈھدے، کون ہے؟ جیڑھا تہاکوں آسمان تے زمین دے وچوں روزی روٹی ݙیندے، اے کون ہے؟ یا اللہ، کون ہے؟ اللہ فرمیندے، فذلکم اللہ ربکم الحق۔ ایہو تہاݙا سچا رب ہے، ایہو تہاݙا سچا سجدے دے لائق ہے، ایہو تہاݙا مشکل کشا ہے۔ فذلکم اللہ ربکم الحق، جیڑھا تہاݙے نظام کوں ڄاݨدا ہے، جیڑھا تہاکوں روزی عطا کرݨ والا ہے، ایہو تہاݙا رب ہے، ایندے علاوہ ٻیا کوئی نہیں۔ اچھا، اگر ہن ول کیا ہے نا؟ اللہ فرمیندے، فماذا بعد الحق الا الضلال۔ میں اللہ دے بعد کوئی مشکل کشا نہیں۔ کوئی ہے تے گمراہی ہے، کوئی ہے تے چٹا کوڑ ہے، کوئی ہے تے نرا ٹھڳ ہے، کوئی ہے تے نرا فساد ہے۔ سجدے دے لائق او ہے جیڑھا روزی ݙیوݨ ڄاݨدا ہووے، سجدے دے لائق او ہے جیڑھا کائنات دا ذرہ ذرہ بݨاوݨ ڄاݨدا ہووے۔ سجدہ کیکوں کرݨے؟ کیوں؟ کیونکہ اللہ خالق ہے، کیونکہ اللہ۔ آخری بات ہے، سݨیں میݙو ذرا۔ اللہ دی قسم ہے، جے میں اپݨے رب دا تیکوں تعارف نہ کراواں، زندگی غیر دے اڳوں جھک جے گزر ڳئی، تے اللہ دی قسم ہے، کفر تے موت آسی، شرک تے موت آسی۔ مسئلے مسائل تاں ڈھیر ہن۔ میں بھراویں دے اڳوں ہتھ ٻدھ کے آکھساں کہ سجدہ کیندے اڳوں کریندے؟ پہلی خوبی ݙسیم اپݨے سوہݨے رب دی کہ او ہر شے دا خالق ہے۔ ݙوجھی خوبی ݙسیم اپݨے رب دی، او ہر شے کوں روزی ݙیندے۔ ݙسو کیا ݙیندے؟ تے تریجھی صفت ݙس چھوڑاں، اللہ دی قسم ہے، جھکیندا اوندے اڳوں ہے جیکوں ہر شے دا اختیار وی ہووے۔ میں پتر منگاں تے او آکھے، میں پتر کائنی ݙیندا رہندا، میں دھیریں ݙیندا رہندا۔ میکوں پتر لوڑ ہے۔ جیویں ہک بندے دے کولوں ٹریکٹر ٹرالی ہئی تے ہمسائیں دا بندہ مر ڳیا تے انہیں ونڄ آکھیا، ٹر ڳئے، بھئی ٹریکٹر ٹرالی ݙیو تے اساں جنازہ قبرستان نیوݨے۔ تے پروں ٹریکٹر ٹرالی والا چٻل ہا، ڄاݨدے ہو چٻل؟ بھیݙ وقوف۔ ڄاݨدے ہو؟ اوں آکھیا، اوئے ہوئے ہوئے، اللہ دے بندے، میں پرسوں اݙہیں ڳیا ہامی، میݙی زمین ہئی، میں پاݨی لائے ودا، کھاد چا ڳیا ہم، ݙسو اڄ چاتی ونڄاں۔ انہاں آکھیا، مویا اڄ تیکوں پرسوں ݙیوں گا؟ ہیں؟ عقل شریف جو نہ ہویا، کیا خیال ہے؟ میں آکھاں میکوں مینہ چاہیدا ہے تے او آکھے، نہ نہ، میں مینہ نہیں ݙے سڳدا، تے میں نہ نلکا ہک لوا سڳدا۔ میکوں مینہ چاہیدا ہے، تیݙے کولوں نلکے لواواں؟ اللہ آہدے میݙے اڳوں نہ پیا جھک، تیݙی اپݨی جیویں دل آکھے، لیکن جھک اوندے اڳوں جیڑھا ہر شے دا اختیار رکھدا ہووے۔ ایویں یا کائنا؟ ٻولو ٻولو۔ اوئے جیندے کے صحت منگو، صحت ݙیوے۔ جیندے کے بلوچکی اچ منگو، بلوچکی اچ سمجھے۔ جیندے کے پنجابی اچ منگو، پنجابی اچ سمجھے۔ جیندے کے انگریزی اچ منگو، انگریزی اچ سمجھے۔ جیندے کے ہک سیکنڈ اچ سارے رل کے منگو تاں وی سمجھے تے تہاݙی ضرورت پوری کرے، اوندے اڳوں سجدہ کریندا ہوندے۔ ایویں یا کائنا؟ ہر شے دا اختیار کیندے کے؟ ہر شے دا اختیار۔ فرشتیاں آکھیا اللہ سئیں آدم نہ بݨا، اللہ نے فرمایا بݨا کے راہساں۔ بݨیا کہ نہ بݨیا؟ تے اختیار فرشتیں کے ہا یا اللہ کے؟ ٻولو، ٻولو۔ نوح علیہ السلام آکھیا اللہ سئیں میݙے پتر کنعان کوں معاف کر ݙے، ایکوں ٻوڑ نہ، ایکوں بچا۔ اللہ نے فرمایا مر کے راہسی۔ اختیار کیندے کے ہئی؟ بچے نوح علیہ السلام دا پتر؟ ٻولو، اختیار کیندے کے؟ ساری کائنات دا جیڑھا اختیار رکھے، جیڑھا صحت ڄاݨدا ہووے، بیماری ڄاݨدا ہووے، جیڑھا ساری کائنات دے مسئلے ڄاݨدا ہووے۔ رب دے قرآن دے 35 مقامات وچ اللہ کریم نے اے آیت کریمہ نازل فرمائی ہے۔ 35 جا تے لکھیا کھڑے، واللہ علی کل شیء قدیر۔ اللہ ہر شے تے قادر ہے۔ تے ݙو مقام تے اللہ نے فرمائے قدیرا، تے 33 مقام تے اللہ نے فرمائے قدیر۔ اللہ کریم نے فرمائے دنیا کائنات والیو، ہر شے تے میں قادر ہاں۔ ألا لہ الخلق والأمر، تبارک اللہ رب العالمین۔ ساری کائنات اللہ نے بݨائی ہے تے اختیار وی اللہ دا ہے۔ لہ ما فی السماوات وما فی الأرض وما بینہما وما تحت الثری۔ آسماناں تے اختیار اللہ دا، زمین تے اختیار اللہ دا، زمین آسمان دے درمیان وچ اختیار اللہ دا، زمین دے تلے وی اختیار اللہ دا۔ إن اللہ یحکم ما یرید، جیڑھے ویلے ارادہ کرے فیصلہ کر ڄاݨدا ہے۔ وأنہ ہو أضحک وأبکی، وأنہ ہو أمات وأحیا، وأنہ خلق الزوجین الذکر والأنثی۔ ہساوݨ دا اختیار اللہ کول ہے، رواوݨ دا اختیار اللہ کول ہے، مارݨ دا اختیار اللہ کول ہے، زندگی دا اختیار اللہ کول ہے، تے لڑکا تے لڑکی پیدا کرݨ دا اختیار اللہ کے۔ یہب لمن یشاء إناثا ویہب لمن یشاء الذکور أو یزوجہم ذکرانا وإناثا ویجعل من یشاء